بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ قال اللہ سبحانہ تبارک و تعالی: فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنهم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ وقال النبي صلى الله عليه وسلم: حسين مني وأنا من الحسين، أحب الله من يحب حسينا۔ رواه الترمذي۔ سروری در دین ما خدمتگری است، عدل فاروقی و فخر حیدری است. آن مسلمانانی که میری کرده‌اند، در شهنشاهی فقیری کرده‌اند. درود شریف بوانے۔ اللهم صل على سيدنا محمد۔ سروران گرامی، انشپگیں شپ در تاریخ اسلام و بلکن در تاریخ جهان بشریت تاریخ سازیں شپے۔ دنیای مزن مزنیں واقعات محرم دہمی روچا، عاشورای روچا، دنیای توکا مزنیں نہضت، مزنیں انقلاب، مزنیں واقعہ، علاوہ از شہادت شہسوار کربلا حضرت حسین رضی اللہ تعالی عنہ، دنیایا پہ وت دیتا۔ انشپگیں شپ عاشورای محرم سال 1445 ہجری قمری در مسجد قباء چابہار در اے محفل معرفت صحابہ اے سعادت حاصل بیت کہ چند کلمہ اے مہمیں موضوع توکا فہرستوار شمئے خدمتا بیان بکنوں۔ جوانان عزیز، حضرت شیخ الاسلام مفتی محمد تقی عثمانی حفظہ اللہ و ایدہ اللہ فرمائنی، عاشورای روچ، محرم دہمی روچ، چہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہیدیا پیسر ہم اسلام توکا مہمیں روچے بیتا، با فضیلتیں روچے بیتا۔ از قضا حضرت حسین رضی اللہ تعالی عنہ ہم عاشورای محرم شہید بیتا، سال 61 ہجری۔ اے عاشورای روچ انچو مہمیں، یک شنبہ 10 محرم سال 61 قمری دنیای توکا در سرزمین کربلا حضرت حسین رضی اللہ تعالی عنہ گوں 72 نفر چہ وتی جان برکفین و جان نثاریں ہمراہاں، حتی چہ وتی اہل بیتا، حتی گوں ابوبکر ابن علی، عمر ابن علی گوما و یہ دگہ وتی اہل بیت گوما ہمی میدان کربلا حاضر بیت و جام شہادت نوشی۔ حضرت شیخ الادب مولانا محمد عبداللہ روانبد رحمہ اللہ در فضیلت روز عاشورا مستقل یک شیعی توکا جہان بشریت مہمی واقعاتاں کہ عاشورا توکا بیتگاں، چہ حضرت آدم علیہ السلام توبہ قبولیا بگر، چہ ہما روچی کہ حضرت موسی علیہ الصلوۃ والسلام گوں وتی ہمراہ بنی اسرائیلیاں چہ فرعون چنگالا از بحر قلزم نجات حاصل کنن، ہم عاشورائے روچا بیتگن۔ حضرت یونس علیہ السلام نجات چہ دریا و چہ ماہیگ لاپ توکا ہمے روچ توکا، محرم دومی روچ توکا بیتا۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام لانچ گوں 70 الی 80 نفر مسلمانی کہ لا الہ الا اللہ گوشوک اتاں، ہمے عاشورا روچا بر فراز کوہ جودی یہ لانچ نشت و نجات حاصل کتے، ہم محرم دومی روچ بیتا۔ پس واجہ، اگر محرم محترمے، اگر محرم حرامی ماہی، محرم حرمت، محرم فضیلت، یہ عاشورای روچگی فضیلت کہ یک سال گناہانی کفارہ بی، یہ تنایا و بہتر بگوشوں با یہ تعبیر کہ بہ خاطر شہادت حضرت حسین رضی اللہ عنہ ما مسلمان یہ روچا روچگ نبیں، بلکہ چہ حضرت حسین رضی اللہ عنہ شہیدیا پیسر ہم یہ روچ فضیلت در میان تمام ادیان یہ روچ احترام بیتا، یہ روچ روچگی بیتا، یہ روچا فضیلت بیتا۔ در حالی کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ سال چارم ہجری پیدا بیتا و یہ ٹیمی کہ یہ فضیلت واجہ صلی اللہ علیہ وسلم در مدینہ منورہ وقتی کات دیتی یہود روچگا یہ روچا، گوشتی ما مسلمان حقدارتریں کہ یہ روچا روچگ بگریں۔ یہ ہما زمانگا کہ دنگا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کسانا یا شاید دنگا دنیا یا نیاتگا۔ پس یہ روچ فضیلت تنہا بخاطر شہادت ریحان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبیتا، بلکہ یہ روچ و یک تاریخ سازی روچی کہ اللہ پاکا دنیای مہمترین انقلابات، مہمترین اتفاقات محرم ماہا و عاشورا روچا قرار داتا بیتگ۔ و حضرت حسین رضی اللہ تعالی عنہ نہضت ہم دین عزت و سربلندی واسطہ یا، چون خلافت رشته از قرآن گسیخت، حریت را زهر در کام ریخت۔ یہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ یہ حالت برداشت نبی کہ در رسالتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شروع کتا، آ رشتہ خلافتی کہ خلفائے راشدین با عدل و عدالت دنیای توکا قائم کتگا، ناشت حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہ یہ خون صحابیانی کہ در مختلفی میدانان توکا ریچگ بیتگتاں پایمال ببن۔ و مئے شمئے مسلمانانی تحویل سال قمری ہم محرم ماہ ایں۔ محرم ءَ گوں وت مسلمان جوان واسطہ کلو گونیں، پیغام گونیں۔ کہ اے مسلمان، تا وتی زندگی شپ روچاں کمکے تفکر بکن، غور بکن، فکر بکن کہ ترا اللہ پاکا چہ رسالتے دنیای توکا داتا۔ او مسلمان، آیا تئی خون چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اہل بیت خونا محبوب تریں؟ او مسلمان، آیا تئی خون چہ پیغمبر صحابہ خونا محبوب تریں؟ تاریخی کہ ما شما آنی سبق دادن، یہ تاریخ اسلامی آخری ماہ، 12 روچ پیسر چہ سال تگلگا، محرم شروع بیگا پیسر، یعنی 18 ذوالحج، تاریخ اسلام شاهد شهادت مظلومانه حضرت عثمان رضی الله تعالی عنه ات که در شهر مدینه و در روی مصحف پاک حضرت عثمان رضی الله تعالی عنه، حضرت عثمان رضی الله تعالی عنه خون قرآن مجید سرا اتکاں و یہ آیہ مبارکہ کہ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، یہ آیہ گوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ خوناں گوں رنگین بیت و حنابندان بیت۔ و طبق مشہورترین قول، اولی روچ محرم ء، یعنی ہما روچے کہ مئے شمئے لحظہ تحویل سال انت، یک نیمگی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہادتا چہ 12 روچ گوستہ، دگہ نیمگی انچک سال شروع بی، اولی روچ محرم ء شروع بی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ طبق مشہورترین قولا ہمے روچا جام شہادتا نوش جان فرمائنی و 10 روچ چہ اسلامی سال شروع، یعنی دومی روچا محرم ء پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما جگر گوشہ کہ برے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت حسن و حسین بوچتاں، گوشتی شما بہشتی جوانانی سردار و گوشتی شما جنت پل۔ انچو کہ مردم عطرا بوچیں، خوشبوئیا بوچیں، واجہ صلی اللہ علیہ وسلم وتی یہ دوئیں جگر گوشی نماسگ بوسہ داتنت و بوچتاں کہ گوشتی چہ شما بہشتی پل۔ علامہ ابن کثیر دمشقی رحمہ اللہ، تاریخ ابن کثیر توکا البدایہ و النہایہ، علامہ ابن کثیر گوشی، وقتی کہ حب حضرات شیخین رضی اللہ تعالی عنہما بیان کن، گوں حضرت حسن و حسین گوں ہما، گوشی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وقتی کہ حسنین دیتاں، نزانتی گوں چہ کلماتی گوں ہما وتی محبتا گوں اہل بیت پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان بکن۔ گڑا در حالی کہ در عالم عشق وتی کلماتی گار کتگتاں، گوشتی کہ منی پت شمئے واسطہ قربان بات کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شمئے گوں ما محبت بیتا، منا گوں شما محبت۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ با اے علامہ ابن کثیر نویسی، محبتی کہ فاروق اعظم آ گوں اہل بیت پیغمبر صلی اللہ علیہ وسلم و بالاخص گوں حضرات حسنین ہستا اشا کہ ہما حقوقی، ہما شرعی کہ بیت المال برای بدری صحابیاں کہ در میان صحابہ بالاترین درجہ و بالاترین حقوق و بالاترین مقام و منزلت در میان تمام صحابہ بالاتفاق بدری صحابیاں، ہما 313 نفرانی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ اتاں در میدان بدر، تا جایی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ جنگ بدر واسطہ دات، اولا قصہ بس ابو سفیان رضی اللہ تعالی عنہ مردم کہ انگا مسلمان نیا، ابو سفیان قافلہ لوٹ مال کنگا کہ یہ قافلہ ما مائلے کہ مکہ آ برسی، اشانی یہ پول و سرمایہ چہ اشان گرگ ببن۔ بلے اللہ پاکا دگہ فیصلی کتگا در عالم عشق و شہادت توکا کہ لوٹتگ تی صحابہ عشقا گو پیغمبر صلی اللہ علیہ وسلم بچکاسی، کم من فئة قلیلة غلبت فئة کثیرة بإذن اللہ۔ پدا اللہ پاکا لوٹے دنیا انسانیتا ہمیں صحنہ یا پیش بداری۔ تا جائے پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو ناراحتا یہ شب بدر توکا پریشان احوالا کہ ہمینچو گریتی کہ صدیق اکبر رضی اللہ عنہ طاقت نیا، دوامی نیا، چو واجہ صلی اللہ علیہ وسلم گا واجہ بس انچو گریوار۔ وقتی کہ واجہ حتی صحابہ مشورہ کتاں کہ آیا ما شما میدان بدر آ با این دور بکنیں مکنیں، جستی کتاں ہمراہ یک نیمگی یک مہاجرے پاد کئے، شی واجہ ما آمادہ ایں، ہر فیصلے کہ تو کنئے ما تی ہمراہ ایں۔ واجہ دلمانگا انصاری صحابیان نظرا جست بکن، آیانی نظرا بگری کہ آیا، چونکہ انصار مدینہ فقط پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما یہ معاملہ کتگا، یہ بیعت گپتگا مکہ شیطان توکا کہ اے پیغمبر ما مدینہ توکا تو حفاظت کنے، نئیلے کسی تی سر حملہ بکن۔ بلنی پیغمبرا لوٹے جست بکن، ما کہ نی چہ مدینہ ءَ در آتگیں، بدر میدان ءَ پترتگیں، آیا یہ صحابہ باریں منا مدینہ ءَ ڈن ہم یہ انصاری صحابہ باریں حمایت کناں نہ کناں؟ گڑا ہمے ٹیمی حضرت مقداد ابن اسود رضی اللہ تعالی عنہ پاد کئے، گوشے اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، یہ بدر ایں، اگر تو مارا دریانی پشتان ببرئے، ما آمادہ ایں وتی خونا تئیگی فدا بکنیں۔ ما موسی علیہ السلام ہمراہ نئیں کہ وقتی کہ حضرت موسی یا جنگ عمالقہ واسطہ وتی ہمراہانی نظر جست کو، آیا گوشت، اذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ اے موسی، تو وتی رب روئے جنگ بکنے، ما ادا نشتگیں۔ بلکہ حضرت مقداد و اے پیغمبر، ما گوشیں، اذهب انت وربك فقاتلا انا معكم مقاتلون۔ اے پیغمبر، تو میدانی اگر درک بکنے، ما تئی گو تی خدای حکم پشتا گون۔ ہما بدری صحابہ، ہما 313 نفر کہ شب بدر پیغمبر پایان گریت، گوشتے، اے اللہ، اگر یہ کم مکے اے مسلمان بانداتگیں روچا در میدان بدر شہید ببن، اے اللہ، دگہ مسلمانی پشت نکپی، ترا بندگی بکن، ترا پرستش بکن۔ ہمے بدریانی باریا کہ بالاترین مقام ہستا، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ہما حقوقی، ہما شرعی، ہما احترام و حرمتی کہ بدری صحابیان واسطہ قائلہ، فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ہمے حرمت علامہ ابن کثیر نویسی کہ برای حضرت حسن حسین قائلہ و ہما حقوقی برای حضرات حسنین تعیین۔ واجہاں، خلاصہ کلام، انی نتیجہ گیری کہ چہ قیام حضرت حسین رضی اللہ تعالی عنہ گرگ بی، آ گرانی وظیفہ آ من شمئے جوان مسلمان ءَ بیان کن کہ انچو کہ بچار پیغمبر صلی اللہ علیہ وسلم دین حفاظت واسطہ حتی شہسوار کربلا، ریحان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جگر گوشہ بتول، وتا قربان کن، وتی اہل بیت ءَ قربان کن، وتی خانوادہ ءَ قربان کن۔ اے جوان مسلمان، تئی خون، منی خون چہ حضرت حسین خونا رنگین تر نہ۔ ہر وقتی کہ اسلام ءَ منی گو تئی مجاہدتانی ضرورت بی، منی گو تئی قلم ضرورت بی، منی گو تئی مال ضرورت بی، منی گو تئی مسلمان جان ضرورت بی، من تئی مسلمان باید در ہر حال وتا برای اسلام واسطہ و برای اسلام رسینگ واسطہ قربان بکن۔ دعا بکنے کہ اللہ سبحانہ و تعالی انچیں عشقی، انچیں جذبے نسبت بہ اہل بیت پیامبر صلی اللہ علیہ وسلم مئے شمئے قلب توکا پیدا بکن کہ ما شما وتی جان قربان کنگ واسطہ ہم اللہ جل جلالہ رایا تیار و آمادہ بیں۔ و انشاءاللہ گوں ہمے جذبہ واسطہ نیت بکنیں، عزم بکنیں کہ تا آخری لحظہ وتی زندگیا دین رسینگ واسطہ قربان کنیں انشاءاللہ۔ تیار ہے؟ جزاکم اللہ۔